ድምፃዊ ንጉስ ኣባዲ ኣብ ኣሜሪካ ዝነበሮ ጻንሒት ዛዚሙ ናብ ዓዱ ምስ ተመለሰ ልዕሊ 500,000 ቅርሺ ብምምዳብ 10 ተጋደልቲ ክሓክም ሎም መዓልቲ ኣብ ኣዋሽ ተረኺቡ ርኽክብ ተፈጺሙሎ ብጻይና ከያኒ ዘይርሩ ተጋዳላይ ንጉሰ ኣባዲ ቅድሚ ሕዚ እውን ንኮሚሽን ሓርበኛታት ካብ ዝሰርሖም ስራሕትታት ናይ ኪነት ስራሕትታቱ እናደገፈልና እዩ መፅዩ ሎማዓንቲ እውን ካብተን ዝረኸበን ኣብ ናይ ኪነት ስራሕትታት ዝረኸበን ኣታዊ ኣነ ዝረኸብክዎ እቶት ቶም ብፀተይ ቶም ምሳይ ዝነበሩ ኣብቲ ግንባር ዝተጎድኡ ክሕክሞም እየ ካብታ ዝረኸብክዎ እቶት ኢሉ ካብታ ዝረኸባ ክሕክመልና 10 ብፆቱ እዩ ሎማዓንቲ ናይ ርክክብ ስነ ስርዓት ንገብር ዘለና ስለዚ ብጻይ ንጉስ ኣባዲ ኣብቲ ኪነት ዘለዎ ውሪ ሞያ ኣብኡ ዘለዎ ኣስተዋጽኦ ኣብቲ ምግዳል ዝነበሮ ኣስተዋጽኦ ጥራሕ ዘይኮነስ ሕዚ እውን ነቶም ብፆቱ ትማሊ ምሳይ ነይሮም ኣካሎም ዝጎደሉ ትማሊ ምሳይ መስዋዕቲ ዝኸፈሉ ቤዛ ትግራይ ዝኾኑ ብፆተይ ትዘለዎም መጉዳእትን መቑሰልትን ከቃልሎም ይግበአኒ ኢሉ እዩ ሓላፍነት ወሲዱ 10 ተጋደልቲ ትበሃል ተሎ ብሰብ ክትሓስቦ ተለኻ ብጣዕሚ ብዙሕ እዩ ናይ 10 ሰብ ስቃይ መቕናስ 10 ሰብ ጉዳእቶም ኣሕዊኻ ናብ ንቡር ህይወቶም ንምምላስ ኣዕሪ ገዚፍ እዩ ስለዚ ዘመሓላልፈልና ዓብይ መልእኽቲ ካብ ዘለና ማለት እዩ ኩሉ ትግራዋይ ካብ ዘለዎ ንብፆቱ ንሓርበኛታትና ኮንትሪቢዩት ክገብሮ ዝኽእል ኣስተዋፅኦ ክገብሮ ዝኽእል ነገር ኣሎ ማለት እዩ ነዚ ድማ ኮሚሽን ሓርበኛታት ይኹን ኩሉ ኣብቲ ዙርያ ሓርበኛታት ዝሰርሑ ትካላት በብመጠኑ ማለት እዩ ንኩሉ ሰብ ኮንትሪቢዩት ክገብረሉ ኣስተዋፅኦ ክገብረሉ ዝኽእል ዕድል ሰፊሕ ዕድል ስለ ዘሎ ኣብ ተመሳሳሊ ሞያን ኣብ ካሊእ ዘርፍን ዘለዉ ቅዱሳት ተጋሩ ነዚ ናይ ብጻይ ንጉስ ኣባዲ ቅዱስ ተግባር ሰናይ ተግባር ተኸቲሎም ናብ ጎኒ ሓርበኛታትናን ተጋደልትናን ንክስለፉ እየ እግረ መንገደይ ፃውዒት ክቐርብ ዝደሊ ንጉስ ኣባዲ ዘለና ናዕዳን ክብረትን ድማ እስካብ ሕጂ ማለት እዩ ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ብተደጋጋሚ ኣብ ጎኒ ሓርበኛታቱ ጠጠው ኢሉ ካብታ ዝረኸባ ኣስተዋፅኦ እናገበረ ዝርከብ ከያኒ ስለ ዝኾነ ኩላኻትኩም እውን ንብጻይ ንጉስ ኣባዲ ክተመስግኑለይን ክተኽብሩለይን እየ እግረ መንገደይ ፃውዒት ክቐርብ ዝኽእል ይቐኒየለይ كم يحاجركم كم يكلمهم كمتي بسلام زولت أيو كم زفلت أنا حبكم شيء مثلي أبزن زحلة فاصل السبعة توحي ندق وسوسي لنيرنا كل من دق مسايون كم تزولوا نرعى سريحنا يكون حصيروا كم معلتا وعلنا حاضر خلناين بقلو انت كاري مالتي تفضلوا يا اخوان اللي نقرا له بقلو انت زبز عندهم بيننا نقول على مخنياتي لان مخنياته بين استقاله سين ولا نفس زحاله فقط تزرعهم مالتي يا اخوان زي افتن زحاله فاربعه ورحي وسوس كون حدثي ذهاب من توزن ولا تمرتسب كم تفضلوا دياسبورا افتو قرص غيزيون كم يساوي 5 نهار هزون كم زلو مالتي تذهب الخبري نايبيني يكون ناتكم ولي ميرت خبري استخاله متى كافتن زرقوا كون ركع خمس زولو كله تزحكمو دسمه لانه نيرو اندي كو تاريخ مخونه نيرو معنات نقول تقال لا يزبس حتى زخو نيرو ግን كون بالله بلا تنايرو معانتي كمزي ميديا وانت رقينا خم مالنا المكحلو وي بزح ነገር ኮይኒ ሆነ ግን ምናልባት ሰዓበ ውን ከመጽ ይዝብል ነው ሰዓተ መዋቂና ዝመስል ተመጽ ዝብል ይንበር እንደየና ይኮይኑ ነው ስለዚህ ብዙሕ ነገር ትሕልፉ ይኹም ፈለጥ እዩ ካብ ቃላት ብልዓሊ ትሕልፉ ወሰቃይ ግን ብስተኻለ መጠን እንደገና ከምዚልና ንዓና ዝመስልን በብዓቕሙ ከምዚና ኣኻት ትመጽተሉ ዓብይ ተስፋ ኢና ኩርዓት ይስምዓኒ ብጣዕሚ ደስ ይብለኒ ማለት እዩ ካብኡ ናይ በይነይ እውን ኣይኮነን ብኪነት ደረጃ እውን ክርአ ተሎ ዳርጋ ናይ ኩሎም ከየንቲ ጌርኩም እውን ውሰድዎ የለን ተሃዋህው ከምቲ ትፈልጥዎ ኣብ ናይ ኪነት ከዓ ንዝህዝ ዘሎ ኩነታት ከመይ ከም ዝጉዳእ ትፈልጥዎ ኢኹምና ኩሉ ከያኒ ረኺቡ ንዓኹም ክድግፍ ንዓኹም ክሕጉስ كل يحسب وفينا نواقعنا مسحل حدواتنا تدخلت لنا مالتنا حدا نتي دياسبورا خيدة يزنور كعدي حدا نبمر لا حزب تجراي كلاي كان كي انتي نقول دارجا وكيل زغور كو خوني يسمعني برتعو عين طفن ببزل لنا يخل غيزي دافتن زرخمناي تسب خمزي اطرنا فلابلنا تسبق لي كنحجزينا تعمي مسلم ድምፃዊ ንጉስ ኣባዲ ውሪ ድምፃዊ ንጉስ ኣባዲ ካብ ኣሜሪካ መልሲ ሎማዓልቲ ኣብ ኣዋሽ ሕክምና ተረኺቡ
نلعلي عسرت وقعت تقارلتي بصوتو لعلي 500 قرشي بممداب نحاكمهم رخكب فصيم الله زي بطعمي صبو صراح نأمرها عقب صراح إلو معلتي دمساو نقص عبادي صريحو بزحت أو أواش زنور تقارلتي تحقاسهم قريتهم يوم نقص عبادي زقرم صراح يصريحو أمريكا صانحيتو أو زرقوكو يعبين عسيلو خاوز صرحو نبصوتي ككافل لني كحكم لني حاسيو أو أواش ترخيو نعسرت بصوتو أو كبيدو قاعد زلو عسرت بصوتو مسكومشن حربنياتات بمخان نخحكمهم لما عتي أرخكب فتصيم الله زي كالوت ونكسعبو زقبهم بطعمي زقرم ناي حلنا سرحيو نقص عبادي كم تنفلطو عبهلاوي زي ما تاتون قطمتاتون نستمعرو نعدو بموي أوبيلو بزح كني تبعو يسرحتي زبركته دمصو مخانو كلاتنا نردائنا لما عدي أو أمريكا زنورو صانحيت وديو ناب عدو مستملسة أو ناي معلتات أفلالاي بصوتو ذكيرو ناب أواش بمخاد نعسرت تقاللتي كبيدو قاعد زلوم تقاللتي بصوتو لألا 500 شح قرش بمداب نحكمهم مس كومشن حربنياتات تግራይ مس أواش حكمنا زلو أمرار حتاتن رخكب فتصيم الله مالتي زي أبزر رخكب ساعات كيان نقص أبادي حسابون تقلص أنا نخلهم تقالت تግራይ انتزحكمهم كميد اسمه بلني انتهونا جن عقمي درة النسل زلهم بر كل تقرا لاي تزحكمه كل حاويون عبيت سوون عفروح تزملس بطعمي محقوسن نيرو تخونا جن عقمي دروت لزخونا زخ قبري خالكون زخ الكو مرعى صريح ديو كونسرت صريح ديو كالي نجا صريح ديو نبصوتي كبصح خمزة لني أمينة لما أعطي أنا جميل له ويكن محزون قالوا جميلهم خوني خوليهم كمتي بصايونا سنولو صنحة لما عندي يوزي ترخبنا بزلنا وانا مخنيات أب ماخل حكمنا سراوي تقراي زلو بصوتنا نوح وان حكمنا كيرهو صنيحة كومشن حرمياتات دما نخمتي مسولو غدات مسماخل سراوي تقراي تعنا ان تحوابره ناي حكمنا صراحتات يسرحيو بفلايتي ناي هافتن تخاب صراحتات كم تزفلت كومشن حرمياتات بس عبادي لما عتي أو أواش أوزنو ورو صانحيت تحكمت تقالتي رخكب أبزنو ورو كيزي اتوم تحكمت تقالتي مملو ساعة زحاويو كم زكتاتلو من كتتل كم زقرو لو من يقلس لهم كالوتون ناتو عصر سعبهم كم زصرحون تقارلتهم كم زحكمونيو تسفا غيرو زلو نغو دمصاو نغس عبادي سلازي ازونا لما عطيناي كياني نغس عبادي عبي صراح عبي ناي حلينا ساتسفاكشن زلو صراح تغطيلنا كلاتنا باب زلنايو نتقارلتنا كنبصح لهم كنحكمهم تحكمهم لبيت سوهم كملسو نافرحهم كملسو نتقرا عقم خونوا كلاتنا حنسر الخمس قبالنايو لما عطي تقليتو سلازي بتكبار نقص أبادي كل سب كوريو كل سب تحقسيو
እዙይ ድማ ቀጻልነት ክህልዎ ከም ዝግባእ ኣብኡ ዝነበሩ ተሳተፍቲ ሓሳቦም ገሊጾም እዮም። ስለዚ ከያኒ ንጉስ ኣባዲ ካብ ልቢ ይቐኒየልና ብጣዕሚ ኢና ነመስግነካ ናይ ብሓቂ እዙይ ብምግባርካ ኣብ ስራሕ ኬሽካ ኣብ ኣሜሪካ ቀኒኻ ግዜ ከይወሰድካ እዙይ ምግባርካ ናይ ሕሊና ዕረፍቲ ዝህብ ስራሕ ብምስራሕኻ ካልኦት ከየንቲ ኣብ ወፃኢ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ከየንቲ ዓሰርካ ክስዕቡ ካብ ኪነት ወፃእ ዘሎ ማሕበረሰብ ነጋዳይ ይኹን መምህር ይኹን ዶክተር ይኹን ካልእ ድማ ናትካ ዓሰር ስዒቡ ከም ዝኽተልን ተጋደልትና ንክሕክሙ ናይ ባዕሎም እጃሞም ከም ዝዋፅኡን እምነትና እዩ። ድምፀው ንጉስ ኣባዲ ግን ንዝገበርካዮ ኣስተዋፅኦ ብሽም እቶም ተጋደልቲ ዝለዓለ ክብሪ ይግበአካ እዩ።